پدا اے اسکول کہ کہاں گڑا اسکولانی آدم پدا آبادی است تو؟ دا آبادی نہیں پدا۔ اے جنگل سلسلہ پدا شروع بی؟ آؤ پدا۔ ہاں، اچھا، اچھا۔ ما ایتگا، ایتگا آباد بی، آبادی۔ تو پدا چہ کار کتا کو یا کہ وانتا یا کار کتا؟ ما وانگا نہ وانتا، ما تو ساری اب تو استرا۔ ہاں۔ حکم تو۔ چردا چرشاں کہ پات کو قریباً 16 سال مردم تو ما شتو خلیجاں شتو۔ دارم کتگا میں پانچے ششے 50، 60 اتکن ہمیں رمضان ماہ ہمیشہ۔ زبردست۔ او پیکا۔ اب باقی ما شما روان ادا اسکول ہستیں، اسکول کا مچارن ہے۔ اور باقی زالبولانی یا اسکول ہستیں، ہاں، میڈل ہے، آئی را کمو چارن ہے۔ اچھا، بھائی، تو منا یہ بگوش کہ تئی بازار نادرواہ جا ہستے نا؟ نیست۔ اے تئی بازار مردمان کسانی بیماری بگی یا کنچیت یا کمپوڈرے کرا رواں؟ یا کہ تو تربت شہرا رواں؟ صحیح، صحیح۔ اسپتال ہے، مسترین مسئلہ اسپتال ہے۔ اسپتال یعنی نیست ہیں دا۔ صحیح، صحیح۔ پدا اے اسکول کہ کہاں گڑا اسکولانی آدم پدا آبادی است تو؟ دا آبادی نہیں پدا۔ اے جنگل سلسلہ پدا شروع بی؟ آؤ پدا۔ ہاں، اچھا، اچھا۔ ما ایتگا، ایتگا آباد بی، آبادی نہیں پدا۔ صحیح، صحیح۔ آبادی، اینکو آبادی۔ زبردست۔ یا پو اور تو سے نہرا سے دا ما ہاں، اچھا، اچھا۔ ایشی کام ما جی۔ ہاں۔ اے گد شودگ واسطہ استعمال ہوتا ہو؟ اچھا، گلن راج شما ایشرا گندگانے کہ اے کنڈارا کمبو آپ مان بوتا ہے، دے زالبولاں وتی گد مد ششتگاں و ایران و اسباب ششتگاں۔ اسکول بھی آپ را برتا ورگے واسطہ۔ ہاں، ہمیں ششت شودگے، ہمیں ہم شودگی، ہاں، استنجا دا نماز واسطہ۔ صحیح، صحیح۔ دیما ڈڈے کور کے دور۔ ہاں۔ صحیح۔ اچھا۔ 20 میٹر آئیں پیدلا۔ ادا چی یعنی ڈڈے کور 20 میٹر آئیں۔ اے انو سر گڑا اے کور انگا حصہ نہیں؟ ہاں۔ یا اسکول سر ایشے؟ گارز یا بری تیار نہ پدا گڑا ایشے کم چارنے۔ صحیح، صحیح۔ اچھا، گلی راج میں اے کسر ہے ڈنکے بازار ءَ، ادا دو اسکول ہستیں۔ اے دوئیں اسکول آبادی ءَ چہ اے ہمیں زربار نیمگا کپگانا۔ آ کمو کورا چہ نزدیک ہیں، اے بچکوانی پرائمری اسکول ہیں۔ اور پرائمری اسکول پشتا چہ دگہ اسکول ہستیں۔ آ گرلز ہے، ہاں مڈل ہے۔ گڑا سر اے مڈل ہے توکا استانی ہستاں تقریباً؟ ہاں، چار واجیاں۔ پورے اے مڈل تھنا چار ہاں۔ چار ہاں۔ ہمیں میتگے گا؟ ہمیں میتگے نہ ہاں، دو یک کے ہمیں میتگے، باقی گنا نہیں۔ اوہ، اے پیداک سر گڑا وانینگا نا؟ ہاں۔ ہاں۔ ہشت مڈل ہے، تقریباً چار استاد۔ تقریباً آئی توکا 9، 10 کلاس۔ مئے اسکولانی حالت شما گلیں راج گندگانے، شما دیمائیں کہ یک مڈلے تہا تقریباً 20، 25 ٹیچر باں، بلے دشت لستیں دمگاں تو وھدے کہ روئے چکر جنے ترا اودا سے ٹیچر ملی، دو ٹیچر ملی، یا کہ لستیں جاگہ یعنی اسکول بند ہم باں، بندی بھی ہستیں، پرچہ کہ اودا اسٹرکچر جند نیستیں۔ انچو کہ اودا تئی کوہ بنے بازار ءَ یعنی اسکول کپتا پرشتا و استاد نیست، بیچارگیں گونڈو آ دگہ جاگہ رواں وانا۔ اچھا، گلن راج اسکول اشیں پرائمری؟ نیامی کسر داشت۔ ہاں۔ اسکول۔ سر، دو کلاس ہاں۔ اچھا، گلن راج اسکول ہے۔ کجیں؟ اچھا، گلن راج شما ما عیدگاہ پیش داریں۔ اے بازار ہے، اے عیدگاہ ہیں۔ اے صحیح۔ صحیح۔ تو وانتا تی جندے نا؟ ما جیو وانتا۔ چنچو وانتا؟ ما ایم اے کتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے دمگا نشتگے تو ایم اے کتا، کواں ڈپارٹمنٹ ءَ؟ من ڈپارٹمنٹ بلوچی ہیں۔ بلوچی، تربت یونیورسٹی ءَ؟ جی ہو۔ زبردست، زبردست۔ کواں سال پارغ بوتگے؟ ما 2019 ءَ۔ 2019 ءَ۔ اچھا، گلیں راج، اے مئے گرلز مڈل اسکول ہیں۔ اے کسر ڈنک بازار ہے۔ ادا یک گرلز اسکول ہے اور یک پرائمری بوائز ہے۔ السلام علیکم۔ چون شما؟ جوڑے، خیر وشے؟ وانگا ئے؟ کواں کلاس ءَ؟ من 8 تا، ای 6 تا۔ ادا اے اسکول وانگا ئے؟ آو۔ باجی وانینگا نا؟ آو۔ ہاں، صحیح، صحیح۔ کلاس پورے لگگا نا؟ ہاں، صحیح، زبردست۔ ٹھیک ہے، سلامت بات شما۔ اسکول جوان ایں، بلے گلیں راج، اسکول ءِ استانی کمکاں تو مشکلات ہستیں کہ ادے گوانڈواں نودربراں شنی وانینگ ءِ واسطہ، پرچا کہ چار استانی سک کم ایں یا اسکول یا مڈل یا وانینگ ءِ واسطہ۔ صحیح، صحیح۔ اے نہ سر گڑا۔ اچھا۔ اچھا، گلیں راج، اے بازار ءِ اے دیم ءَ، یعنی روچ برکت ءِ رودرتکی نیمگ ءِ لوگاں کہ شام شمئے چمیں دیم ءَ گوازینگانو۔ اے بازار ءِ آبادی تئی کسر ءِ توک ءَ گیشتریں آبادی اے میتگاں ہاں، یعنی ڈنک بازار ءِ تہا کسر ءِ توکا۔ اے کسر ءِ توکا یک کوہنیں بازارے، قدیمی بازارے، ایشرا گوشگ بی۔ اور واحد بازار ہمیش انت کہ ادا گرلزے ہستے سر، دگہ گرلز ہست کسر ءِ توکا جنکانی واسطہ؟ ہاں، صحیح۔ صحیح، صحیح۔ منی پت نام کا صفدر، پیرک نام کا حیات، حیات نام، پت نام کا ابراہیم، ابراہیم پت نام کا دادین، دادین یک شکر بوتا۔ زبردست، زبردست۔ اچھا، تو یا کہ تی پیرک یا کہ تی پت، اے ٹکے سر نندوک بوتگاں یا کہ دگہ جاگہ بوتگاں؟ ہمے دے بوتگاں، باشندہ بوتگاں۔ ہاں، تو وھدے کہ ودی بوتگے، وتی ہمے ٹکے سرا تقریباً تو 6، 7 سال بوتگے، تو پدا چہ کار کتگ گوں یا کہ وانتا یا کار کتا؟ ما وانگا نہ وانتا، ما بوتگوں ساری ءَ بوتگوں اشتراں، ہاں۔ بوکاں بوتگوں۔ چردا چرشاں کہ پات کو قریباً 16 سال مردم بوتگوں، ما شتگوں خلیجاں شتگوں۔ تو ساربانی کتا؟ کتا ساربانی۔ گوادر تیاب شتگے؟ گوادر تیاب شتگوں، سورا شتگوں، کپرا شتگوں۔ ماہیگ آرتا؟ ماہیگ آرتا، درگا شتگوں، شمالا شتگوں، گٹیا شتگوں۔ زبردست، زبردست۔ پدا کجا برتگ ماہیگ؟ شہرا برتگ۔ تربت باقی دمگاں برتگ؟ برتگ، داں ہیر آباد شتگیں ما۔ ہاں، شما چنچو اشتر بوتگے؟ ما باز اشتر بوتگیں، قریباً تا 12 اشتر بوتگیں، اودا شتگ، ہر کا یک یک بوتا۔ ہاں، اچھا، اچھا، پدا کٹتگاں۔ ہاں۔ تقریباً تو اے ساربانی چنچو سالا کار کو؟ منی ساربانی اندازہ تک تقریباً 6 سالا من کار کتا۔ 6 سالا؟ ہاں۔ وشیں وڑے دوری بوتا، ساربانی ءِ دور وشیں۔ حالتا شتر بوتا۔ ہاں، زبردست، زبردست۔ پدا یعنی 6 سال بعد پدا تو اتکے ہمے میتگا، ہمے ڈگارانی سرا کار کو؟ پتے گوما؟ پدا کہ چانگو اتکو، ما دبئیا شتگوں۔ دبئیا تو لانچا شتگے؟ ما لانچا شتگوں، من کلم ما 71 شتگوں۔ 71 شتگے؟ ہاں۔ ہاں، تو ہمے ایران سوار بوتگے؟ ما ایران ءَ سوار بوتگاں، اودا دشت ءَ سوار بوتگاں۔ ہاں، شما باز مردم بوتگے؟ ما قریباً 450 مردم بوتگیں، ما 400 مردم بلوچ بوتگیں، 400 زیادی پٹھان بوتگیں۔ ہاں، تو چنچو سال گڑا تو کار کو؟ ما کار کتا قریباً 71 ءَ شتگوں، ما 2007 ءَ اتکگوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، یعنی تو کتا 36 سال ہمودا بوتگے؟ 38 سال کہ 47 سال انچو۔ ہاں، زبردست، زبردست۔ گڑا اودے زند گوازینتا تو انچو سال نشتگے، ادے زند چونے، اودے چون بوتا؟ اودے بادشاہی کہ اودا تو وپتگ، واب کپتگ، ادا واب نے۔ ادا واب نے نا؟ صحیح، صحیح۔ تو انچوکا نہ جیڑتا، محسوس بھی نہ کتا کہ ما چیا نہ وانتا؟ اچھا، مئے دور ءَ ادا اسکول نہ بوتا۔ تئی دور ءَ نہ بوتا اسکول، ہاں؟ مئے دور ءَ اسکول ءِ جند نہ بوتا۔ تئی بازار مردم بھی آتے چی من نہ وانتا؟ آ ٹائم ءَ منی عمر ءِ مردم کسا نہ وانتا۔ تئی عمر ءَ کسا نہ وانتا؟ اگاں کسی ءَ وانتا، گڑا شہر گوران تربت ءَ ہمانگو وانتا۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ ای چکاں سر چما رند وانتا، ای انویں چکاں۔ ہاں، اچھا، مئے وقتا دیر، مئے قریباً منی 53 پیداش۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ نماز ءَ روگا ئے؟ ہاں، صحیح، صحیح، زبردست۔ اچھا، اچھا۔ شمئے اے ٹکے سرا شما نشتگے، آ ٹائم چی چی لوگ بوتگاں؟ آ ٹائم ءَ لوگ ادے من خیالا میں شش و ہپت بوتگاں، گیشتر نہ بوتگاں۔ شش ہپت لوگ بوتگاں۔ شمئے ورگے آپ ادے شمئے کجا چہ پیداکی انو؟ ما چہ نیلگا آرگا۔ شما پیش و گیشاں آ ٹائم ءَ کہ تئی پت حیات بوتا، آ ٹائم ءَ آ آپ؟ ٹائم ءَ مئے کرا اودا بوتا چات۔ ہاں، اچھا، اچھا۔ بان بازار۔ بان بازار چاہ بوتا۔ سے چار چات بوتگاں، انچو آپ وش بوتا، تو شا شکر ہی۔ اچھا، اچھا۔ انی ہما جاگہ، ہما آپانی جند گار۔ آپ ہی مان نہیں، ہاں؟ مان زہر۔ چاریں چاہانی آپ زہرا؟ درستانی ہر چی جنے زہریں۔ ہاں، ساری ہمیں وش بوتگ ملے انو زہرا۔ وش بوتگ کہ تو اشتا ورگ سیر نہ کری۔ سچیں لوگانی مئے ایریا یا آپ ہمودا بوتگ۔ ہاں، زبردست، زبردست۔ ہاں، لگوا درست ہمودا۔ انو شما نیلگا چہ کارگانے؟ ما نیلگا آرگا۔ شما ادا کنڈی بوتا، کنڈا بھی آپ کٹتا اشی؟ اشی کٹتا، اش آتے آپ بوتا، پشودگیا، گوچیگا، گسلیا، بجا ہمیں زورتا، بری ہم کٹ گاری۔ وانتا نہ وانتا؟ نہ وانتا۔ تو چہ کار کتا گڑا آ ٹائم ءَ 5-6 سال بوتگے؟ ما بوتگاں، پنچ شش پس داشتا با۔ پنچ شش پس داشتا؟ ہاؤ۔ ادا جنگل برتگاں؟ ہاؤ۔ دارم کتگاں ہمیں پنچ، شش، 50-60 اتکاں، ہمیں رمضان ماہ ہمیشیا۔ زبردست۔ او پیکا سجین می کشتگاں، ہشت پس بچتا۔ او۔ ہاؤ۔ سجینی کشتاں؟ کشتاں تے مانو ہشت دانگاں۔ ہمیں رمضان ماہ؟ ہاؤ، ہنو نوشے۔ انگت کا انو آئی دی آئی کپتا نادو آئی۔ اے تے پنجیں پس پد وتی بوتگاں ہمیں؟ سری داری بوتگاں۔ مردمانی بوتگاں گوا؟ ہاؤ۔ تو مردم بوتگاں، یکے کلاچے من بوتگاں، آؤ، آؤ۔ یکے کڈانے۔ صحیح، صحیح۔ انو چہ کار کنگا نا شما؟ انو من نشتگاں۔ انو کار نہیں ہے؟ من کاری کو نہ کناں، دگہ کاری کو نہ کناں، منی والا پاس بوتگاں، پاس شتاں۔ او، صحیح، صحیح۔ تو اے بازار مردم چوشیں مردم ہستن کہ در ملک کارا ہاں؟ یکی دو۔ او یکی دو، باز نہیں او۔ باز نیست ہیں، ہاں؟ باز نہیں او۔ صحیح، صحیح۔ تو ہمدا غریب انت، تو ہمدا کاری چیزی ہمدا۔ صحیح۔ کوان نیمگ، کوان دمگ وشتریں شمے بازار ءِ واسطہ؟ مئے بازار نیمگا، مئے بازار نیمگا وشتریں نیلگ ءِ سیر کہ نیلگ برزگیں ما جہلگا ہیں۔ ہاں، اچھا، اچھا۔ اود ءِ آپ ادا مئے واسطہ سہولتی کہتے۔ اچھا، اچھا۔ باقی بلن ءِ آپ مئے واسطہ سہولتی نہیں۔ اور دور میں، بلن دور میں؟ بلن دور میں، بلن مثلاً کہ تو بورچان ءِ آ رودرتکا ہیں۔ آؤ، آؤ۔ مئے زمین ءِ توکا آ زمین ءَ قریباً چار پنچ طرح فرق ہے۔ فرق یعنی آ بستریں، تئی دمگ جلتریں۔ آ جلتریں۔ ہاں۔ اترا یہ طور پر مئے کرا آپ گارے۔ بس، نہ، یہ بس پانی لگے گا پائی۔ ہاں، صحیح، صحیح، تو یہ زبردست۔ سہولتی مئے نیلگ ءِ واسطہ وشتریں۔ صحیح، زبردست، اگر سرکار زبردست۔ مارا کم بدان، یہ طریقہ ہی بدان۔ اچھا، گلیں راج، ما اتکیں بازار ءَ، اے بازار شمارا پیش داشت، اے بازار ءِ جیڑہ شمارا ما گوشتاں، اے بازار ءِ مردماں وتی تران کتاں۔ مئے ولوگ شمارا چون لگے، الم وتی کمنٹساں بدیے۔ شما وتی کلداری بدارے، شما وتی ہمساہگانی کلداری بکنے، شما اللہ ءِ میار و باہوٹے۔